پاکستان پیپلز پارٹی مکران کے رہنما اور مند کی قبائلی شخصیت میر فدا حکیم رند نے اپنے علاقے کے درجنوں لوگوں کی موجودگی میں پرہجوم پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ میں عرصہ دراز سے ایک سماجی اور سیاسی ورکر کی حیثیت سے اپنے علاقے کے مسئلے و مسائل سیاسی جمہوری انداز میں اجاگر کرنے اور ان کے حل کے لیے جدوجہد میں مصروف عمل ہوں۔ میری عوامی کاموں سے خوفزدہ ہو کر گزشتہ روز مند حلقہ کے فارم 43 کے نمائندے نے فون پر مجھے گالیاں دے کر دھمکیاں دیں۔ ان کو حکومت کی طاقت کی آڑ میں گالم گلوچ زیب نہیں دیتا۔ انہوں نے کہا کہ 27 ہستیں سلیکٹڈ نمائندہ سا پیراشوٹ حاجی برکت وتا کنت یا نمائندہ علاقے۔ ما ہمائی گوشگ لوٹاں سر، گپ اش کہ ما الحمدللہ شما وت سرپدے نمائندہ، شما ہر وقت اسے ان بورڈ، ما ہر وقت شمارا دعوت دے، مند ءَ چہ کہ مند اسے ہر وقت ءَ چہ نوگو ایریا قرار دیگ بیتا۔ او باقی سنسیٹ علاقہ ءَ، باقی الحمدللہ تقریباً 4 سے 5 سال ءَ استے ما ادبی اسے پروگرام واجہ مولا فاضل استے مئے کوہ شاعر بلوچی استے حوالے ءَ چہ کسی وتر بلوچ گوشی۔ ما آئی حوالے چہ تقریباً چار پنچ، چارمی پنچمی پروگرام بلکہ استے آؤکے استے فروری ءَ بی۔ او الحمدللہ ما متواتر مثال کے طور پر سالانہ استے وتی ذاتی طور پر فائنینشلی و اے پروگرام کنگ آیاں۔ اسپورٹس ءِ حوالہ بہ بی، ہر وقت ما اسپورٹس ءِ حوالہ الحمدللہ سالانی سال مثال بلکہ آل مکران بیتا، اے چکر منی پروگرام جو استے سندھ بلوچستان ءِ۔ او ہر وقت ما اسپورٹس ءِ حوالہ نوجوان استے، مئے استے طبقہ مردم آں۔ او نوجوان زانے ادھر روزگار نے، کار نے، چیز نے، ما وشیں دگہ استے منشیات استے جیسی لعنتا، او دگہ استے دزی، دگہ برائی جرائم نیمگا مرو، ما استے اسپورٹس نیمگا اچھا متوجہ کنگا ایں۔ او ہر کس اے استے گپ گواہ ہم واضح ثبوت ہے، اگر مند پرزند چک چک ءِ گپا زان کہ منی استے سالانہ دو پروگرام مندا چہ باں، ما یک استے سما۔ انہوں نے کہا کہ پیپلز پارٹی اور مسلم لیگ نون کی قیادت، وزیر اعلیٰ اور کور کمانڈر مذکورہ جعلی نمائندے کے رویے گالم گلوچ کا نوٹس لیں، ورنہ اس کے خلاف ریلی نکال کر ڈی سی اور کمشنر دفتر کے سامنے مظاہرہ کیا جائے گا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔